Идомаи гуфторҳои Радиои Фарҳанг. Басо ранҷ бурдам дар ин сол 30, аҷам зинда кардам бадин порсӣ. Басо ранҷ бурдам дар ин сол 30, аҷам зинда кардам бадин порсӣ. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. Чандон ки шунавандагони ҳушманди мо медонанд, дар гуфторҳои пешин достони Комуси Кашонӣ барояшон хонда шуд. Дар поёни ин достон Рустами Таҳамтан ба имдоди эрониён омад ва паҳлавонони туронӣ Алво ва Комуси Кашониро кушт ва бо ҳамин разми Комуси Кашонӣ бо эрониён ба поён расид. Ба дунболи ин достон Фирдавсии бузургвор аз разми Хоқони Чин ҳикоят мекунад. Мо низ дар ин навбат ба шумо достони Рустам бо Хоқони Чинро ривоят мекунем. Аммо пеш аз хондани оғози достон, чунон ки миёни мо ва шумо паймон рафтааст, дар ситоиши худованди Шоҳнома шеъре бояд бихонем. Инҷо барҷо медонем ки бароятон аз шоир, донишманд ва яке аз риҷолҳои барҷастаи Эрон Эҳсони Табарӣ шеъре дар ҳамду санои Фирдавсии бузургвор бихонем. Ва инак шеъри Эҳсони Табарӣ. Зи пайванд андоз бо достон, чунон нақши аз гардиши бостон, барангехт Фирдавсии покзод, ки гетӣ ҳамолаш надорад ба ёд. Сухан ончунон сохтасту баланд, ки аз сайри гардун наёбад газанд. Бадон тори заррин ки мепарварад, тарози фусунгар падид оварад. Биларзид авранги Заҳҳок шоҳ, хурӯшид чун коваи додхоҳ. Пуровоза аз мардиву мардумӣ, ҷаҳон гашта аз шеваи Рустамӣ. Яке гурзаи говсар дар кафаш, яке дӯш шер пайкар дирафш. Зи Суҳробу Исфандиёри далер, шавад барги ларзон дили наррашир. Саросар бувад ҳикмату доду меҳр, каломи дилангези бузарҷ меҳр. Зи Маздак баросуд дар ғам када, ҳар он дил ки ӯ буд ба дард ожада. Мапиндор ку достон офарид, чу Ҳурмузд гӯйи ҷаҳон офарид. Бадин ҳою ҳӯи шарарбези хеш, басе пардаи ибрат афканд пеш. Чӣ авҷе ки дар гуфти шевои ӯст, чӣ дурре ки дар мавҷи дарёи ӯст. Хирадманд Фирдавсии покҷон, хирадро ба мидҳат кушояд забон. На наъти шаҳон асту васфи нажод, ки мадҳи далерию рой асту дод. Нафарсуд аз ин рӯ зи борону бод, кӯҳан кохи Фирдавсии покзод. Гаронмоя пирист, ҷонаш ҷавон, сурудаш диҳад хастагонро равон. Пизишк аст ва бо ӯст дармони мо, биёромад аз гуфтанаш ҷони мо. Кунун рафта 10 қарн аз он рӯзгор, ки бигзашта шуд шоири номдор. Вале ҳамчунонаш сухан зинда аст, зари ноби табъаш фурӯзанда аст. Бузургон басе ин ҷаҳон парварид, ки ҳамтояшон чашми гардун надид. Яке зон бузургони воло мақом, ҳамин пири тӯсист ширин калом. Ки то гӯядаш ҳар дам аз ман дуруд, бимонад бар ҷо зи ман ин суруд. Ва инак мепардозем ба хондани оғози достони Рустам бо Хоқони Чин. Гӯяндагон Гулнисо Замонӣ, Беранги Кӯҳдоманӣ, Назри Яздонӣ ва Сорбон. داستان رستم با خاقان چین و خبر یافتن خاقان از کشته شدن کاموس. کنون ای خردمند روشن روان، به جز نام یزدان مگردان زبان، که اوی است بر نیکویی رهنمای، از اوی است گردون گردان به جای. کجا آفرید او روان و خرد، ستایش جز او را نه اندر خورد. همی بگذرد بر تو ایام تو، سرایی جز این باشد آرام تو. بباشی بر این گفته هم داستان، که دهقان همی گوید از باستان. از آن پس خبر شد به خاقان چین، که شد کشته کاموس بر دشت کین. کشانی و شگنی و گردان بلخ، ز کاموسشان تیره شد روز تلخ. همه یک به دیگر نهادند روی، که این پرهنر مرد پرخاش جوی. چه مرد است و این مرد را نام چیست؟ هماورد او در جهان مرد کیست؟ چنین گفت پیران به هومان شیر، که امروز جانم شد از جنگ سیر. دلیران ما چون گزینند جنگ، که شد کشته امروز جنگی نهنگ. به گیتی چنو نامداری نبود، وزو پیلتن‌تر سواری نبود. چو کاموس یل را به خم کمند، به آوردگه برتوان کرد بند. سزد گر سر پیل را روز کین، بگیرد همی برزند بر زمین. سپه سر به سر پیش خاقان شدند، ز کاموس پر درد و گریان شدند. بر او آفرین کرد پیران به درد، که ای برتر از گنبد لاجورد. تو آغاز و انجام این رزمگاه، شنیدی و دیدی به نزد سپاه. کنون چاره کار ما باز جوی، به تنها تن خویش با کس مگوی. به لشکر نگه کن ز کاراگهان، کسی کو سخن باز جوید نهان. ببیند که این شیر دل مرد کیست، وزین لشکر او را هماورد کیست. وزان پس همه تن به کشتن دهیم، به آوردگه سر به دو در نهیم. به پیران چنین گفت خاقان چین، که خود درد از این است و تیمار از این. که تا کیست این پهلو پرگزند، کجا شیر گیرد به خم کمند. ابا آنکه از مرگ خود چاره نیست، ره خواهش و پرسش و یاره نیست. ز مادر همه مرگ را زاده ایم، به ناکام گردن بدو داده ایم. کس از گردش آسمان نگذرد، وگر بر زمین پیل را بشکرد. شما دل مدارید از او مستمند، کجا کشته شد زیر خم کمند. من او را که کاموس از او شد هلاک، به بند کمند اندر آرم به خاک. همه شهر ایران کنم رود آب، به کام دل شاه افراسیاب. ز لشکر بسی نامور گرد کرد، ز خنجرگزاران و مردان مرد. چنین گفت که این مرد جنگی به تیر، سوار کمندافکن گردگیر. نگه کرد باید که جایش کجاست، به گرد چپ لشکر و دست راست. هم از شهر پرسید و هم نام اوی، وزان پس بسازیم فرجام اوی. Рафтани Чингиш ба ҷанги Рустам. Савори тануманди хусравпараст биомад ба барзад дар ин кор даст. Ки Чингиш будаш ному ҷӯянда буд, далеру ба ҳар ҷой пӯянда буд. Ба хоқон чунин гуфт, ки эй сарфароз, ҷаҳонро ба меҳри ту омад ниёз. Гар ӯ наррашер аст беҷон кунам, бадон гаҳ ки сар сӯи майдон кунам. Ба танҳо тани хеш ҷанг оварам, ҳама номи Эрон ба нанг оварам. Аз ӯ кини Комус ҷӯям нахуст, пас аз марг номаш биёрам дуруст. Бар ӯ офарин кард хоқони Чин, ба пешаш бибӯсид Чингиш замин. Бадӯ гуфт: ар ин кина боз оварӣ, сӯи ман сари бениёз оварӣ. Бубахшамт чандон гӯҳарҳо зи ганҷ, казон пас набояд кашиданд ранҷ. Ҳамон гоҳ Чингиш барангехт асп, ҳаме тохт бар сони Озаргушасп. Чу наздики эрониён шуд ба ҷанг, зи таркаш баровард тири хаданг. Чунин гуфт, кин ҷои ҷанги ман аст, сари номдорон ба чанги ман аст. Камандафганон гурди комусгир, ки гоҳе каманд афканад гоҳ тир. Кунун гар биёяд ба овардгоҳ, тиҳӣ монад аз ҷои ӯ جایگاه. همی رفت هر سو ز چپ و ز راست، همی گفت کان شیر جنگی کجاست. بجنبید با گرز رستم ز جای، همان گه به رخش اندر آورد پای. منم گفت گردافگن شیرگیر، کمند و کمان دارم و گرز و تیر. هم اکنون تو را همچو کاموس گرد، بدیده همه خاک باید سترد. بدو گفت چنگیش که نامی تو چیست؟ نژادت کدام است و کامی تو چیست؟ بدان تا بدانم که روزی نبرد، کی را ریختم خون چو برخاست گرد. بدو گفت رستم که ای شوربخت، که هرگز مبادا گل آن درخت. کجا چون تو در باغ بار آورد، چنین میوه اندر شمار آورد. سری نیزه و نامی من مرگ توست، کفن بیگمان جوشن و ترگ توست. بیامد همان گاه چنگیش چو باد، دو زاغی کمان را به زه برنهاد. کمانی جفاپیشه چون ابر بود، هم آورد با جوشن و گبر بود. بدو گفت باش ای سوار دلیر، که گردد کنون جانت از جنگ سیر. سپر بر سر آورد رستم چو دید، که تیرش زره را بخواهد درید. نگه کرد چنگیش بر آن پیلتن، به بالای سروی سهی بر چمن. بر آن اسب چون کوه در زیر کوه، نیامد همی از کشیدن ستوه. به دل گفت چنگیش که اکنون گریز، بود به که با خویش کردن ستیز. برانگیخت آن بارکش را ز جای، گریزان سوی لشکرش کرد رای. به کردار آتش دلاور سوار، برانگیخت رخش از پس نامدار. چو پیلی ژیان رستم آمد بدوی، همه دشت از ایشان پر از گفتگوی. دمی اسپ ناپاک چنگیش گرفت، دو لشکر بدو ماند اندر شگفت. زمان همی داشت تا شد غمین، بزد خویشتن را سبک بر زمین. بیفتاد از او ترگ و زینهار خواست، تهمتن ورا کرد با خاک راست. همان گاه کردش سر از تن جدا، همه کام و اندیشه شد زو رها. همه نامداران ایران زمین، گرفتند بر پهلوان آفرین. همی گشت رستم میان دو صف، یکی خشت رخشان گرفته به کف. فرستادن خاقان هومان را نزد رستم. و زان روی خاقان غمی گشت سخت، برآشفت با گردش شوربخت. به هومان چنین گفت خاقان چین، که تنگ است بر ما زمان و زمین. مگر نام آن نامور پهلوان، شوی باز جویی به روشن روان. بدو گفت هومان که سندان نیم، بر از اندرون پیل دندان نیم. به گیتی چو کاموس جنگی نبود، چنان رزم خواه و درنگی نبود. به خم کمندش گرفت این سوار، تو این گرد را خوارمایه مدار. شوم تا چه خواهد جهان آفرین، که پیروز گردد بر این دشت کین. به خیمه در آمد به کردار باد، یکی ترگ دیگر به سر برنهاد. درفش دگر جست و اسپ دگر، دگرگونه جوشن دگرگون سپر. بیامد چو نزدیک رستم رسید، همی بود تا یال و شاخش بدید. به رستم چنین گفت کای نامدار، کمند افگن و گرد و جنگی سوار. به یزدان که بیزارم از تخت شاه، اگر چون تو دیدم یکی کینه خواه. که باشد که بیند تو را در نبرد، که از تارکش بر نیاری تو گرد. چو تو سرور زین سپاه بزرگ، نبینم همی نامدار سترگ. دلیری که چندین بجوید نبرد، برآرد همی از دل شیر گرد. تو گویی همی ننگ داری ز جنگ، بدین شیر مردی و چندین درنگ. ز شهر و نژاد و زآرام خویش، سخن گوی و از تخمه و نام خویش. به جز تو کسی را از ایران سپاه، ندیدم که دارد دل رزم خواه. مرا مهربانی است با مرد جنگ، به ویژه که دارد نهاد پلنگ. کنون گر بگویی مرا نام خویش، بر و بوم و پیوند و آرام خویش. سپاسی بدین کار بر من نهی، کز اندیشه گردد دل من تهی. چنین داد پاسخ بدو پهلوان، که ای نامور گرد روشن روان. چرا تو نگویی همی نام خویش، بر و بوم و پیوند و آرام خویش. ز نام و نشانم چه پرسی چنین، منم نامدار ز ایران زمین. که از ترک و چین کینه خواهم به جنگ، جهان تیره سازم به پور پشنگ. چرا آمدستی به نزدیک من، به چربی و نرمی و چندین سخن؟ اگر آشتی جست خواهی همی، بکوشی کز این کین نکاهی همی. نگه کن که خون سیاوش که ریخت، چنان آتش کین به ما بر که بیخت. همان خون پرمایه گودرزیان، بیفزود چندین زیان بر زیان. بزرگان کجا با سیاوش بدند، نکردند پیکار و خامش بدند. گنهکار همچون سر بی گناه، نگر تا کی یابی ز توران سپاه. ز مردان و اسپان آراسته، کز ایران بیاورد با خواسته. چو یک سر سوی ما فرستید باز، من از جنگ ترکان شوم بی نیاز. از آن پس همه نیک خواه منید، سراسر بر آیین و راه منید. نتازم به کین و نجویم نبرد، نیارم سر سرکشان زیر گرد. وزان پس بگویم به کیخسرو این، بشویم دل و مغزش از درد و کین. فرستم گنهکار را نزد شاه، مگر مهرش آید ببخشد گناه. به تو برشمارم کنون نامشان، که نه نامشان باد و نه کامشان. سر کین ز گرسیوز آمد نخست، که درد دل و رنج ایران بجست. کسی را که دانی تو از تخم تور، که بر خیره کردند این آب شور. گروی زره آن که از کام و داد، نزاد است و هرگز مباد این نژاد. ستم بر سیاوش از ایشان رسید، که زو آمد این بند بد را کلید. کسی کو دل و مغز افراسیاب، تبه کرد و خون راند بر سان آب. و دیگر کسی را کز ایرانیان، نبد کین و بست اندر این کین میان. بزرگان که از تخمه ویسه اند، درویند و با هر کسی پیسه اند. چو هومان و لهاک و فرشیدورد، چو گلباد و نستیهن شیرمرد. اگر این که گفتم به جای آورید، سر کینه جستن به پای آورید. ببندم در کینه بر کشورت، به جوشن نپوشید باید برت. وگر جز بر این گونه گویی سخن، کنم تازه پیکار و کین کهن. به جان و سر خسرو نامدار، که از مرز توران برآرم دمار. نه شنگل بمانم نه خاقان چین، نه یک تن ز گردان توران زمین. یکی نامداری از ایران منم، که خو کرده بر جنگ شیران منم. بسی سر جدا کرده دارم ز تن، که جز خاک تیره نبدشان کفن. مرا آزمودی بر این رزمگاه، همین است رسم و همین است راه. بر این گونه هرگز نگفتم سخن، جز از کین نجستم ز سر تا به بن. کنون هر چه گفتم همه گوش دار، سخنهای خوب اندر آغوش دار. چو بشنید هومان بترسید سخت، بلرزید بر سان برگ درخت. کز آن گونه گفتار رستم شنید، همه کینه از دوده خویش دید. چنین پاسخ آورد هومان بدوی، کای شیردل مرد پرخاش جوی. بر این زور و این برز و بالای تو، سر تخت ایران سزد جای تو. نباشی به جز پهلوان بزرگ، و یا نامداری از ایران سترگ. بپرسیدی از گوهر و نام من، به دل دیگر آمد تو را کام من. مرا نام کوه است گرد دلیر، پدر بوسپاس است مردی چو شیر. من از دور با این سپاه آمدم، سپاهی بدین رزمگاه آمدم. چو نام و نژادم تو را شد درست، مرا هم بباید ز تو نام جست. از آن باز جویم همی نام تو، که پیدا کنم در جهان کام تو. کنون گر بگویی مرا نام خویش، شوم شادمان سوی آرام خویش. سخن هر چه گفتی بدین رزمگاه، یکایک بگویم به پیش سپاه. همان پیش منشور و خاقان چین، بزرگان و گردان توران زمین. بدو گفت رستم که نامم مجوی. ز من هر چه دیدی بدیشان بگوی. به پیران مرا دل بسوزد همی، دل از مهر او برفروزد همی. ز خون سیاوش جگر خسته اوست، ز ترکان یکی مرد آهسته اوست. سوی من فرستش هم اکنون دمان، ببینیم تا بر که گردد زمان. بدو گفت هومان که ای سرفراز، به دیدار پیرانت آمد نیاز. چه دانی تو پیران و گلباد را، گروی زره را و پولاد را. بدو گفت چندین چه پرسی سخن، سر آب را سوی بالا مکن. نبینی که پیکار چندین سپاه، ز بهر تو است اندرین رزمگاه. رای زدن پیران با هومان و خاقان. بشد تیز هومان همان در زمان، شده گونه از روی و رنگ از رخان. به پیران چنین گفت که نیکبخت، بد افتاد ما را از این کار سخت. چنین شیر دل رستمی زابلیست، بدین لشکر اکنون بباید گریست. سخن گفت و بشنید پاسخ بسی، همی کرد یاد از بدی هر کسی. نخست ای برادر مرا نام برد، ز کین سیاوش بسی برشمرد. ز کار گذشته همی کرد یاد، ز ویران و آباد وز کام و داد. ز بهرام وز تخم گودرزیان، ز هر کس که آمد بدیشان زیان. بجز بر تو بر کس ندیدمش مهر، فراوان سخن گفت و بگشاد چهر. از این لشکر اکنون تو را خواست است، ندانم که بر دل چه آراست است. برو تا ببینیش نیزه به دست، چو کوهی که بر کوه دارد نشست. ابا جوشن و گرز و ببری بیان، به زیر اندرون ژنده پیلی دمان. ببینی کزین من نگفتم دروغ، همی گیرد آتش ز تیغش فرو. تو را تا نبیند نجنبد ز جای، ز بهری تو مانده است زان سان به پای. چو بینیش با وی سخن نرم گوی، Бараҳна макун теғу тундӣ маҷӯй. Чунин гуфт Пирон, ки эй сарфароз, битарсам, ки омад замонам фароз. Гаридун ки ин теғзан Рустам аст, бар ин дашт моро гаҳи мотам аст. Фитод оташ андар бару буми мо, надонам чӣ кард ахтари шуми мо. Бишуд пеши хоқон пур аз оби чашм, ҷигар хаставу дил пур аз доғу хашм. Баду гуфт, кей шоҳ, тезӣ макун, ки акнун дигар гашт моро сухун. Чу Комӯс кӯро сар омад замон, ҳамон гаҳ дили ман бибурд ин гумон, ки ин бораи оҳанин Рустам аст, ки хоми камандаш хамандар хам аст. Чӣ Афросиёб бояд акнун, чӣ об, касе пушти ӯро набинад ба хоб. Аз ӯ дев сер ояд андар набард, чӣ як мард пешаш, чӣ як дашт мард. Ба Зобулситон чанд пурмоя буд, Сиёвахшро он замон доя буд. Падарвор бо дард ҷанг оварад, ҷаҳон бар ҷаҳонҷӯй танг оварад. Маро хост зин бекарон анҷуман, надонам чӣ хоҳад зи мо пилтан. Равам бингарам, то чӣ хоҳад ҳаме, ки аз ғам равонам бикоҳад ҳаме. Баду гуфт хоқон: бирав пеши ӯй, сухан ҳарчи бояд ҳама нарм гӯй. Агар оштӣ хоҳаду дастгоҳ, чӣ бояд бар ин дашт ранҷи сипоҳ? Басе ҳадя бипзиру пас бозгард, сазад гар наҷӯем чандин набард. Чу тан зери чарми паланг андар аст, ҳамоно ки рояш ба ҷанг андар аст. Ҳама яксара низ ҷанг оварем, ба ду дашти пайкор танг оварем. Ҳама пуштро сӯи Яздон кунем, ба нерӯ бар ӯ разм чандон кунем. Ҳамӯро тан аз оҳану рӯй нест, ҷуз аз хуну аз гӯшту аз мӯй нест. На андар ҳаво бошаду ро набард, чӣ сӯзи дилатро ба тимору дард? Чунон дон, ки ӯ сангу оҳан хӯрад, ҳамон тиру жӯпин бар ӯ бугзарад. Ба як мард аз эшон зи мо 300 аст, бадин размгаҳ ғам кашидан бад аст. Ҳамин зобулӣ номбардор мард, зи пили фузун нест андар набард. Яке пилбозӣ намоям бадӯй, казон пас наёяд барам ҷангҷӯй. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.